جا ننڍا به معصوم ٻچا ڪوٺي اني گام گنا ٻارا وڃي رهي هئي. هڪڙي ڪتاب ۾ هن ريتي واقعو آهي. ڪل آئون هي مولويء لاء چوان ٿو نه ڪه وري مون کي جهوٺو ثابت ڪري وڃي. ٻئي روايت ۾ جو پڙوس ۾ کاڌو پڪيو هو. ٻئي روايت جي حساب هي آهي. پر آئون اوهان کي هن ريتي وتاري رهيو آهيان هي تاريخ عراق ۾ آهي. جو عورت وڃي رهي هئي گام ڪنا ٻار. تڏهن هي من ۾ ويچاري ٿو، هي چئي ٿو جو آئون هن عورت کي ڏٺو ته مون کي خيال آيو، جي ههڙي آنڌاري رات ۽ هيترو رات جو ليٽ، هي عورت هيڪلي گام ڪنانو ٻارا ڪيڏانهن وڃي ٿي هنٽاڻي؟ تڏهن هي چئي ٿو جو آئون هن عورت کي سوال ڪيو جي خاتون، هنٽاڻي رات جي وقت ۾ ۽ ننڍا ٻچا ڪوٺين ۽ گام ٿي ٻارا وڃي رهيا آهيو، ڪيڏانهن وڃو ٿو؟ تڏهن چئي ٿو جو عورت مون کي جواب ڏنائين ڪي شخص، تون توجي گهري هليو وڃ، منهنجي ويادي ڇڏي ڏي. منهنجي ويادي نه ڪر تون تو جي گهر هليو وڃ. تڏهن هي چئي ٿو ڦري مون کي خيال آيو جي عورت ڪيڏانهن نزديڪ جي گام ۾ وڃي ٿي باجو ۾ ته اگر اهڙو هوئي ته آئون هن کي ڇڏي اچان. هيڪلي ويندي رستي ۾ جنگل جا جانور هن کي ايذاء پڄائيندا يا هن جي ٻچن کي ايذاء پڄائيندا. هي چئي ٿو آئون دوباره سوال ڪيو جي خاتون اوهان کي ڪيڏانهن وڃڻو آهي ته اوهان جي ساٿ ۾ هلان اوهان کي ڇڏي اچان هوڏانهن. تڏهن عورت ڦري جواب ڏنائين، ڪنهن شخص، تون تنهنجي گهر هليو وڃ، منهنجي ويادي ڇڏي ڏي. تڏهن هي چئي ٿو جو آئون دل ۾ ارادو ڪيو جو هاڻي چپا چپ پيڇو ڪريان هن عورت جو، ڪي وڃي ڪيڏانهن ٿي. هي چئي ٿو آئون لڪي ڪري ان هن عورت جو پيڇو ڪيو. هي عورت گام ڪنا ٻارا ان جڳهه مٿي آوئي جتي گام جا مردار ڦيڳائيندا هئا. جانور نه مردار ڦيڳائيندا هئا. ان جڳهه تي آيو، ٻچي کي اتاري ۽ هڪڙو جانور مريل هو، تنهن منجهان مردار ڪپي ۾ چالو ٿي ويو. هي چئي ٿو، جڏهن آئون هي ڏٺو، تڏهن آئون ڊوڙي ۽ عورت جو هٿ پڪڙي ويو ۽ چيو، جي خاتون، ۽ مردار ڪپي لاء آيا آهيو؟ مردار کيو ٿا؟ شريعت جي منجهان هي حرام آهي. هي چئي ٿو، جڏهن عورت مون کي ڏٺي، تڏهن چئي ٿي، جي شخص سڻ، جڏهن هيتري سنڌي پڄي آيو آهيان، توکي هي مڙئي خبر پئي هئي، منهنجو راز فاش ٿي ويو ته سڻي وڃج ڪي آئون آل بيت مصطفيٰ آهيان. اڄ چار ڏينهن ٿيا، منهنجا هي ٻچا اناج جو داڻو منهن ۾ ناهي وڌو. گام ۾ مڙئي مسلمانن جي وستي آهي، ڪو پڇيلا ناهي آيو ڪي اي بي بي تنهنجا ٻچا کاڌو يا لانگهي سين سمهي رهيا آهين. اري پانچوون ڏينهن ٿيو آ لانگهي سين ته ههڙو لانگهي ۾ پوء پانتري ڏينهن کنا بعد مردار کڻڻو پڻ جائز آهي ۽ مردار ڪپيلا آوئي. عبدالله ابن مبارڪ کي پنهنجي داستان سڻائي ٿو. ابن موفق چئي ٿو ته جڏهن هي خاتون کي هي ڏٺو ۽ ان جي زبان ۾ جا سويو جا آئون اهل بيت آهيان ته منهنجا ته رونگٽا اڀا ٿي ويا. چي افسوس هي ڪه منهنجي شهر ۾، منهنجي گام ۾ آل بيت مصطفيٰ جي گهراڻي جا ٻچا لانگهي سان سمهي رهي نه اسين کائي پي نه سمهي رهون. لعنت هي اسان جي ايمان مٿي، لعنت هي اسان جي محبت مٿي. هي چئي ٿو منهنجي ايمان ۾ لهر و تلطم پيدا ٿي ويو. آئون هن عورت کي، هن خاتون کي منهنجي گهر ڪوٺي آيس ۽ حج جا پئسا جيڪي ڀيرا ڪيا هئا، جيڪي پونجي ڀيري ڪئي وئي، اپاڙي ۽ ڏئي ڏني جي خاتون ئي ڳنو، آنجي ٻچي کي کارايو، پالي پوسي ۽ وڏو ڪريو ۽ هن غلام لا دعا ڪريو ڪي ڦري الله تعالي حج مٿي پڄائي. بس ان عمل جي ٿڪي آئون حج ته ناهي پڄي سگهيس. عبدالله ابن مبارڪ ان جي داستان سڻي ۽ اڀا ٿئي ٿا، ان جي پيشاني تي بوسو ڏئي ٿا ۽ چئي ٿا جي ابن موفق توکي مبارڪ هئي، مبارڪ هئي، جي ان آل جي صدقي سين، آل بيت مصطفيٰ جي محبت جي صدقي سين، رب هي ڪرم فرمائي ڪي مون جهڙا پستالي هزار حاجي ان جڳهه مٿي آيا هئا، ابدال پڻ هئا، غوث پڻ هئا، ولي پڻ هئا، نيڪوڪار پڻ هئا، نه الله تعاليٰ ڪنهن غوث کي نيري، نه ڪنهن ابدال کي نيري، نه ڪنهن ولي کي نيري، اگر رب ڪنهن عمل کي نيري ته تنهنجي محبت آل بيت کي نيري، ڪي ان عمل جي صدقي سين پستالي هزار حاجيء جا حج الله تعاليٰ قبول فرمائي. نعري تڪبير نعري رسالت عظمت آل رسول حضرت علامه سيد سليم باپو صاحب قبله نعري تڪبير سبحان الله سبحان الله بهت خوب. توجو هي عمل الله جي بارگاھ ۾ ڪيترو مقبول هي. هاڻي ان جو واقعي کي تاريخ دمشق ڪتاب آهي ان جي ڇٺي حصي ۾ ان واقعي کي اڳيان بيان ڪيو ويو آهي. هاڻي اڳيان بيان ٿي ويو. ملاقات ٿي. ته وري حيرت ۾ ڪه آئون ويو نهين آهيان ته مان ڪيئن ملان ڪيئن؟ ٽيو حاجي مليو، چار، پنج، اهڙا ڏوهه، پندرهون، 20 حاجي ان کي ملندا آيا ۽ چوندا آيا مڪي ڏٺو، مديني ۾ ڏٺو، عرفات ۾ ڏٺو، مزدلفه ۾ ڏٺو، ڪعبة الله ۾ ڏٺو، مسجد نبوي ۾ ڏٺو. اي پريشان يا ويو ڪيئن؟ منهنجي هم شڪل جا هڪڙو ٻيو ڪيئن مليائين؟ پندرهون، 20 ڄڻا ته مڙئي جهوٺ ٿو ڪري. يا هي ته ان ڪشمڪش ۾ ئي رات جو سمهي ٿو. ان جي اک لڳي ۽ خواب ۾ محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جي زيارت ڪري ٿو. الله جو رسول صلي الله عليه وسلم پنهنجي زيارت ڪرائين ٿا. ۽ حضور کي عرض ڪري ٿو يا رسول الله صلي الله عليه وسلم آئون حج تي ته ويو نهين آهيان، اتي پڳو نهين آهيان. ۽ يا رسول الله هي مڙئي مون کي چئين ٿا تون مليو. پر حضور ان کي خواب ۾ چئين ٿا، منهنجا غلام! تو منهنجي آل سين محبت ڪئي وي، منهنجي آل جي مدد ڪئي وي، ته منهنجو رب تو تي هي ڪرم فرمائي ڪه تو جي ان عمل جي صدقي سان 45,000 حاجين جا ته حج قبول ڪيئي، پر تو جي شڪل جو هڪڙو فرشتو الله تعاليٰ بنائي قيامت سوڌي اهو حج ڪريندو رهندو ۽ ان جو ثواب تو کي ملندو رهندو. هي آل بيت جي محبت آهي. هي آل بيت سين وابسته نسبت تو پر صحيح سچي محبت ته حضور صلي الله عليه وسلم وتاريو ڪه جيڪو منهنجي آل سين محبت ڪري ٿو ان سين آئون ڪريان ٿو ۽ جنهن سين آئون محبت ڪريان ٿو ان سين منهنجو رب محبت ڪري ٿو ته الله جو رسول صلي الله عليه وسلم هي تعريف ڪيو ته من مٿي عمل ڪيو. اهي محبت الله جي رسول جي زماني پورتي نه وئي. حضور فعلاً قولاً بوء محبت وتاريو ته صحابه پوري زندگي ان چيز جو خيال رکيو آهي. هر دور ۾ هر زماني ۾ صحابه آل بيت جو ادب ۽ احترام ڪيو ۽ انهن سان محبت ڪيو. اها اوهان کي عقيدي جي ڳالهه وتاري رهيو آهيان هاڻ ٻئي لائين تي اچان ٿو ڪي بعض ماڻهو چوندا جي محرم ڪر ۽ هي مڙئي يادون نه اهو آهي هي ادب احترام وڌارو آهي ڪئي ڪئي نه مسلمان چوڻ وارا هن جاتي دليل ڪرين ٿا نه صحابه جي عمل کي ته نيرو ڪي صحابه پر ڪهڙي محبت ڪيو آهيون الله جي رسول جي وصال ڪنا بعد حضور جي پردي ڪنا بعد الائي ڪي صحابه جو عمل هي شريعت هي حضور فرمايو ڪي آخري دور ۾ 72 فرقا ٿيندا چي يا رسول الله 72 فرقا ان ۾ سچو ڪيو صحيح ڪيو ته حضور فرمايو ڪه انهي 72 فرقي ۾ صحيح فرقو اهو هوندو جيڪو منهنجي صحابه جي راهه مٿي هوندو. حضور صحابه جو عمل وتاريو هيو صحيح عقيدي ۽ ايمان کي الله جو رسول وتاريو صحابه جو عمل ته پاڻ صحابه جي عمل کي ڏيريون ڪه صحابه ڪرام آل بيت جو ادب و احترام ڪهڙو ڪيو هيو ڪهڙي ريت پنهنجي دل ۾ اتاريو هيو الله جي رسول صلي الله عليه وسلم جي وصال ڪرڻ بعد امير المومنين جي مسند مٿي سيٽ مٿي حضرت ابوبڪر صديق اچين ٿا. حضرت سيدنا صديق اڪبر رضي الله تعالٰي عنه بادشاهه وقت بنيا. هڪڙي ڏينهن جمعي جو ڏينهن حضرت ابوبڪر صديق خطبو ڏئي رهيا هئا. ابوبڪر صديق مقام ۽ مرتبو گهڻي بلند آهي. تمام انبياء ڪرام بعد اگر ڪنهن جو مقام ۽ مرتبو آهي ته ابوبڪر صديق جو آهي. جنهن جي شان ۽ عظمت اهو آهي ڪه اوهان کي ٽوڪ ۾ وڌاري ڏيان انهي جي شان. ڪه الله جي رسول صلي الله عليه وسلم جي ساٿ ۾ هجرت ڪيائون ۽ ان غار ثور ان غار مٿي ڏونگر مٿي الله جي رسول کي پنهنجي ڪنڌي تي سوار ڪري ان ڪوٺي ويا هئا پنهنجي ڪنڌي تي ويرايو هاڻي اي فضيلت نيريو ڪه ڪيتري وڏي آهي ڪه فتح مڪه جي موقعي تي 360 بلا ان ڪعبة الله ۾ هو باطل خدا هئا جيڪي الله جو رسول ڪڍي نه ڦيرايون ته امون ڪون ڪعبة الله جي ڇت مٿي هئا. الله جو رسول حضرت علي کي هڪل ڪرين ته اي علي هيڏانهن اچ، آئون هتي اڀي آهيان ۽ منهنجي ڪنڌي تي سوار ٿيو ۽ اي پٿر جيڪي مٿي آهن تنهن کي ڦيرايو ويچارا. ته حضرت علي گهرو چين ته يا رسول الله اي ته مون وٽ بي ادبي نه ٿئي ڪه آئون آن مٿي سوار ٿيان، بهتر ايئن ڪه آئون هتي اڀي آهيان تون ۽ منهنجي ڪنڌي تي اڀي ۽ پوء انهي کي ڦيرايو. ته حضور حضرت علي کي گهرو چين ٿا. چي علي تون نبوت جو بار نه جهلي سگهندين. ڪنهن کي چئين ٿا؟ علي شير خدا کي. هي شير خدا آهي جنهن خيبر جي قلعي جي دروازي کي هڪڙي هٿ سان اکڙي ڪڍيو. ان طاقت واري کي حضور گرو چئي رهيا آهن ته تون نبوت جو بار نه جهلي سگهندين. يعني هيڏا حضرت سيدنا ابوبڪر صديق حضور کي ڪنڌي تي سوار ڪري غار مٿي پڄايا ته مقام گهڻي بلند آهي، شان عظمت نرالي آهي. اڄ هي خطبو ڏئي رهيا آهن. مڙئي صحابيء ۾ پڻ فضيلت وارا آهن. هي خطبو پڙهي رهيا آهن. ڪتاب تاريخ ۽ حديث وتاري ٿي جي حضرت امام حسن زنده هئا. هي مسجد نبوي ۾ هليا آيا. اچي ڪري انهي منبر وٽ اڀا حضرت ابوبڪر صديق جو جبو جهلي هليا. انهي چئين ٿا جي چاچا ابوبڪر اترو هن منبر مٿان هي منهنجي ابا جو منبر آهي. هي منهنجي ابا جو منبر آهي. حضرت ابوبڪر صديق خطبي کي بند ڪيو. منبر مٿان اتري اچي ٿا. امام حسن کي پنهنجي سيني سين لڳائين ٿا اني چئين ٿا جاء فرزند رسول هي منهنجي ابا جو منبر نه آهي. دنيا ۾ جيڪي منبر آهن مڙئي هانجي ابا جا منبر آهن. اري هي ڪربل هانجي نانا جو آهي. اني پوء صحابه ڪرام کي چئين ٿا جو سڻي گنو ان حسن لا ڪري آئون منهنجي نگاهه سين ڏٺو آهي. ڪه منهنجو آقا انهي لاء ڪري منبر مٿان اتري آيو آهي، آئون اهو عمل ڪري رهيو آهيان. هي حضور جي پردي ڪنا بعد ابوبڪر صديق جو عمل هو. پوء حضرت عمر جو دور آيو. حضرت سيدنا عمر رضي الله تعالٰي عنه جي دور خلافت ۾ هڪڙي ڀيري هڪڙي جنگ جو مال غنيمت اچي ٿو. مال آيو. حضرت عمر مال تقسيم ڪري ايندا. ته جيڪو آيو ٿي ته پنج 500 دينار ڏيندا آيا ٿي. امام حسن و حسين چين ٿا ته هڪ هڪڙو 1000 دينار ڏيندا. حضرت عمر جو فرزند هو حضرت عبدالله. هو پنهنجي والد حضرت عمر کي سوال ڪرين ٿا، يا امير المومنين! هي ته ٻچا هليا پيا هئا جنگ ۾. آئون توهان جو پتر ايان جنگ ۾ هليو هوس. مون کي 500 ۽ انهي کي 1000. هي ته ننڍا ۽ جنگ ۾ به نه هليا هئا. ڪير چئي رهيو آهي؟ حضرت عمر جا پتر فرزند چئي رهيا آهن. حضرت عمر پنهنجي فرزند جي ٻانهن جهلي نه پنهنجي سامهين اڀياري ٿا ۽ پوء چين ٿا ڄاڻ تو جي دل ۾ هي خيال آيو آهي جي آئون انهي کي 1000 کولائي ڏنا آهين تون منهنجو پتر آهين ۽ جنگ ۾ پڻو آهين ني توکي 500 ڏنا آهين. تڏهن حضرت عمر پنهنجي پتر کي چين ٿا جي سڻ جهڙي هني جي ماء اهڙي تو جي ماء آهي. انهي جي ماء فاطمه آهي. هني جو باپ علي آهي. تو جو باپا اهڙو آهي؟ هني جو نانا محمد مصطفيٰ آهي. تو جو نانا اهڙو آهي؟ اري اي 1000 نه پر لکون ڏيو اهي ڪم ئي نسبت ته نير آل بيت جي طرف آهي. اري منهنجي آقا جي زبان ۾ جا هر وقت ۽ هر گهڙي انهي جي تعريف ڪئي آهي. حضور انهي جي محبت جي تلقين ڪيو آهي. هي حضرت عمر جو عمل هو. انا کي هڪڙو داخلو ڏيان، وقت هاڻي اجازت نه ٿو ڏئي ڪي جهجهي انا لمي ۾ وڃان. هاڻي آئون مون کي سميٽيان، تقرير کي سميٽيندو اچان. الحمدلله تقرير چالو ڪئي ان ٽاڻي گلو منهنجو ساٿ نه تي ڏني، پر امام حسين جي محبت جي صدقي سين گلو کلي ويو. هاڻي چئو ته صبح جي فجر ٿيندي بيان ڪري. الحمدلله. حضرت سيدنا بلال رضي الله تعالٰي عنه اي الله جي رسول صلي الله عليه وسلم جي مسجد، مسجد نبوي، تنهن جا مؤذن هئا. الله جو رسول انهي کي مؤذن طريقي مقرر ڪيو. حضرت بلال الله جو رسول انهي کي حڪم ڏنو ڪي آئين اذان ڏيو ته اذان ڏيندا هئا. حضرت بلال جي اذان سبحان الله. هو مولانا عبدالرحمان جامي پنهنجي هڪڙي نعتيه ڪلام ۾ لڳ ڀڳ چوين جو ملائڪ در افلاط تسبيح گوين همي گفت اذان بلال محمد. حضرت بلال مؤذن هئا، اينج مؤذن ٻيا پڻ آهن، پر حضرت بلال جو مقام الڳ آهي ڪي حضرت بلال جي اذان هو ئي دنيا واري ٻئي مؤذنين جي اذان سڻي. ۾ زمين مٿي روئڻ وارا انسان عبادت لاء اچين ٿا ۽ پن جو ذڪر ۽ عبادت چالو ڪرين ٿا پر حضرت بلال جي اذان سڻي ۽ آسمان جا ملائڪ پن جو ذڪر چالو ڪرين ٿا. اهي انتظار ۾ ويٺا هئي ڪي ڪڏهن محمد جو بلال اذان ڏي ۽ اسين عبادت چالو ڪريون. اهي حضرت بلال هئا الله جي رسول صلي الله عليه وسلم جي مسجد جا مؤذن. الله جو رسول پردو ڪري ويا دنيا ۾ وصال فرمايو. حضرت بلال جي دل ۾ ايترو رنج ۽ غم هو الله جي رسول جي جدائي جو ڪي حضور صلي الله عليه وسلم جي پردي ڪنا با اذان ڏني جو ڇڏي ڏني بند ڪري وئي جي مون وٽ اذان نه ڏيوائي. غم ئي ڏينهن روئي ويٺا ۽ ديوان ڪي مسجد نبوي ۾ اچي ته گهڙيڪ ۾ ستون عائشه وٽي اچي گهڙيڪ ستون حنانه وٽي اچي ڪنٽاڻي منبر رسول وٽي ڪنٽاڻي محراب مصطفيٰ وٽي ڪنٽاڻي باب جبريل وٽي ڪنٽاڻي باب سلام وٽي ڪنٽاڻي باب صوفا جي چبوتري وٽ يعني چڪر لڳائي ويٺا ان ديواني واري جي ۽ الله جي رسول جي چهري کي تلاش ڪيو وٺي جو منهنجو آقا ڪيڏانهن آهين هاڻي حضور ديدار نٿو ٿئي حضور جو چهرو نٿو ڏسجي يعني الله جي رسول جي عشق و محبت ۾ چڪر لڳائي ويٺا. پر جڏهن جڏهن مسجد ۾ اچي ته حضور جي ياد ستائي. مديني جي گليء ۾ ڦري ته حضور جي ياد اچي. جي الله جو رسول هيانو گذرندا هئا. ڪڏهن الله جو رسول هيڏانهن اڀيندا هئا. هيڏانهن حضور صلي الله عليه وسلم هن سان ئي ڳالهيون ڪريندا هئا. اهو مڙئي ڏينهن ياد اچي حضرت بلال کي ۽ پوء روئي حضرت بلال. آخرڪار هي فراق، غم، حضرت بلال وٽان سهن نه ٿيو. ايتري لاء مدينو ڇڏي ۽ حبشه هليا ويا. حبشه هليا ويا. 6 مهينا سوندي حبشه ۾ هئا. 6 مهيني کان بعد. حضرت بلال هڪڙي ڏينهن رات جو ستا هئا. ۽ خواب ۾ الله جي رسول صلي الله عليه وسلم جي زيارت ڪرين ٿا. الله جو رسول خواب ۾ چئي ٿا، چئي بلال! تنهنجو دل نه ٿو چئي ڪه تون مون سان ملين؟ الله جو رسول حضرت بلال کي چئي ٿا، بس هي ته ديوانو هو، اري چهري مصطفيٰ کي ته تلاش ڪئي ويٺي، اڄ خواب ۾ چهري مصطفيٰ کي نهري ٿو. اک کلئي، اٺ مٿي سوار ٿي نه مديني شريف طرف روانا ٿي ويا. جڏهن مديني ۾ اچين ٿا ته واضح آهي ڪه جهڙو هي عاشق هو تهڙو پورو مدينو شهر عاشق تي ڀريل هو. مڙئي عاشق هئا نه. حضور جي پردي کان بعد ڇھ مهينا رهي نه حضرت بلال آيا. مديني وارن جي نظر حضرت بلال تي پئي ٿي. جهڙو نظر پئي ٿي ته اهي عشق و محبت ۾ اهڙا مست بني ويا ڪه ننڍا وڏا جوان عورتون ٻچا مڙئي مسجد نبوي تي جمع ٿي ويا نه هر هڪڙو چئي ويٺو اڄ بلال ڏسجين ٿا ڪيڏا اهڙو ته ناهي ڪه الله جو رسول تشريف ڳنهي آيا آهن ڪيڏا حضور اچي ويا آهن هر نگاهه الله جي رسول جي چهري کي تلاش ڪري ٿي آخر ڪار حضرت بلال مسجد نبي ۾ آيا پر مسجد نبي ۾ چڪر لڳايا اڏا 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 چڪر لڳايا ۽ پوء قبر انور وٽ اچين ٿا پنهنجي هٿين مٿي سر کي رکي ۽ دروس کي دروس کي روئين ٿا. اوشڪارون وجهي ني روئين ٿا ۽ چئين ٿا يا رسول الله صلي الله عليه وسلم گهڻي تلاش ڪيو پڻ ڪڏهن آنجو چهرو نظر نٿو اچي ۽ ڪڏهن آنجو ديدار ڪرائيندا يا رسول الله بس هاڻي ته دعا آهي ڪه موت اچي ۽ آئون آنجو جلوو ڏسان. حضرت بلال روئين ويٺا ابوبڪر صديق آيا حضرت عمر آيا صحابه اچي ويا. حضرت ابوبڪر صديق چين ٿا جي بلال نماز جو وقت ٿي ويو اذان ڏي. حضرت بلال چين ٿا اذان ڏئي ڏيان. اذان ڏئي ڏيو. حضرت عمر چين ٿا اذان ڏيو. اذان ڏئي ڏيو. ٻيا صحابه حضرت بلال اذان جو انڪار ڪري ڇڏيو. ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه پنهنجي غلام کي ٻولائين ٿا جي اچ. ان کي چئين ٿا وڃ مان فاطمه جي گهر ۽ مان فاطمه کي چئو ته حضرت ابوبڪر صديق چيو آهي امام حسن و حسين کي اجازت ڏيو ۽ ڪوٺي اچ انهن کي. غلام مان فاطمه جي گهر وڃي ٿو. وڃي ڪري ۽ چئي ٿو جي مان فاطمه امير المؤمنين حضرت ابوبڪر صديق مون کي هلايو هيو ۽ چيو هيو ته امام حسن و حسين کي اجازت ڏيو. سبحان الله مان فاطمه امام حسن و حسين کي اجازت ڏين ٿا هو ننا منا چهرا گلاب جي پنکڙين جهڙا جنهن جا چهرا اري جنهن مٿي لب مصطفيٰ لڳيل هئا حضور جنهن کي چمندا پڻ هئا ۽ سونگهيندا پڻ هئا حضور جا لب جنهن رخسارين تي لڳيل هئا اري حضور جا لب جنهن مٿي لڳين ٿا ان جي شان ۽ عظمت ڪرو آهي حجر اسود هڪڙو ڪارو پٿر آهي پر لب مصطفيٰ ان مٿي لڳا ته قيامت سوڌي اچي واري مؤمني مٿي حڪم ٿي چڪو ڪي جڏهن پڻ حج ۽ عمري لاء اچو طواف پڻ چالو ڪريو پهريون حجر اسود کي بوسو ڏيو اتي لاء ڪي لب مصطفيٰ ان مٿي لڳيل آهي. اري لب مصطفيٰ جنهن تي لڳي ٿا جنهن جو مقام هي رهيو ٿي حسن و حسين جنهن کي ڏينهن رات الله جو رسول بوسا ڏيندا هئا هو نوراني ۽ پيارا چهرا حسن و حسين جا هئا هو غلام انهي موهن ننڍي فرزندي کي ڪوٺي ڪري ۽ مسجد نبوي ۾ اچي ٿو. حضرت ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه امام حسن و حسين کي چئين ٿا ڪه اي فرزند رسول حضرت بلال آيا آهن انهي کي چئو جو اذان ڏين. الله جڏهن ان مقام تي حضرت بلال پڳا چيخ ماري نه بيهوش ٿي نه کڻي ويا. جڏهن هوش آيو تڏهن حضرت ابوبڪر صديق حضرت عمر پڇين ٿا جي بلال اسين آن کي ايڏو چيو جو اذان ڏيو تائين اذان جي منع ڪري ڇڏي. تڏهن حضرت بلال چين ٿا جو اذان جي منع ايتري لاء ڪئي ڪي آئون جڏهن پڻ اذان ڏيندو هوس ته جڏهن اشهد ان محمد رسول الله جي مقام تي پڄان ته منهنجو آقا سامهين ويٺا هئا آڱري جي اشاري سين چيان اشهد ان محمد رسول الله. پر هاڻي آئون اذان ڏيان ٿو ته منهنجو آقا ته سامهين نٿا وهين ته مون وٽ اذان نه ڏيواجي. ايتري لاء آن کي منع ڪئي جو آئون اذان نه ڏئي سگهندوسين. پر امام حسن و حسين آيا ان اي چيون جو اذان ڏيو ته پوء هني ڪنهن سين سويو ڪي منهنجو آقا فرمايو ڪي جيڪو هني کي ناراض ڪئين تون ڪر مون کي ناراض ڪئين ان جيڪڏهن آئون ناراض تون ڪر منهنجو رب ناراض ته حضرت بلال چئي ٿو اڄ منهنجو ايمان قبول نه ڪئين ته حسن و حسين کي ناراض ڪري ۽ آئون منهنجي ايمان کي تباهه ڪريان، آئون منهنجا ٻه جهان تباهه ڪريان، ايتري لاء حسن و حسين جي حڪم مٿي آئون اذان لاء اڀي رهيوسين، هي ادب اهل بيت هو، هي اهل بيت جو ادب ۽ محبت هئي منهنجي ايمان جي نگران آهي. هي صحابه ڪرام جو هر دور ۾ عمل رهيو هو، جيڪو اهل بيت مصطفيٰ جو ادب، محبت دلين جي مجارا اتاريو. ته سر صحابه هي عمل ڪيو ته پان مٿي پڻ لازم هي ڪي پان پڻ ادب و احترام ڪريون. هاڻي اچو ٻئي نقطي طرف ڪي هيڏي تعريف، هيڏي شان ۽ عظمت هي الله جو رسول بار بار ڪلائي ورتائي. حضور هيڏي تعريف ڪلائي ڪيو پنهنجي آل جي؟ واضح ڪي ڪو چئي پڻ ته پنهنجي پتر جي وانکان ته مڻي ڪرين. آهي نه؟ پر دنيا جو ڪوئي پڻ انسان ايتري تعريف نه ڪري سگهندو جيتري تعريف الله جو رسول پنهنجي آل جي ڪيو آهي. ايتري ڪوئي نهين ڪري سگهي. پر هي تعريف ڪري لا وئي. هي تعريف اني ناز ايتري لا هو ڪي جن آل مٿي ناز ڪري رهيا آهن، جن آل جي تعريف ڪري رهيا آهن، جن آل جي تعريف جو حڪم ڏئي رهيا آهن، ايج فرزند رسول ان دين لا ڪري پنهنجي جان کي قربان ڪريندو. حضور کي ناز ان مٿي هو. امام حسين جي شهادت مٿي هو ڪي ان دين لا ڪري هي پنهنجي جان قربان ڪريندو، ان دين کي زنده ڪريندو. هي محبت تيلا هئي. الله جي رسول کي ته علم هو ته منهنجو حسين ميدان ڪربلا ۾ ٿيندو، بلڪه الله جو رسول صلي الله عليه وسلم فرمايو ڪي حسين مون ۾ جا آهي اني آئون حسين ۾ جا آهيان. حضور جو فرمان آهي ڪي حسين مون ۾ جا آهي اني آئون حسين ۾ جا، ته واضح آهي ڪي هڪڙو ٻول سمجهه ۾ اچي اني ٻيو ٻول پاڻ کي سمجهه ۾ نٿو اچي. حضور چيو.